کې طرفا ملکی ستری کانفرنس رہی ہوئی ہے دسندری زمین ہے سندری وسیلا دی کہ لوٹ مار گتا انہیں کی کیا روکے سب انہوں کوشش کی دس سری ملک ما کو مل نمائیں نہ سر کافی دوست آیا ہم اس کو سمجھو دا پیپلز پارٹی جو کو گزرل 13 سال کا حکمران انہیں سندھ کے پن فتح کے لائے کو سمجھو مسلسل سندھ زمین سندھ جو وردت سندھ سمندر سندھ دریا تے قبضہ کرے انہیں کرے اس سمجھو دا ہڑے طرح کے کانفرنس رہے قوم جو بیرل آواز ملک سے تک چھکن پسند کے جو سری صورت دار میں دیوار سا لگایا ہوا اسا کے پانی زمین تے بے دخل تو نہیں بارے سمیت سمری جی کی زمین دے دیوالا کرے اسا زمین پیرے نتا قریب نہیں اسا پرم من سیاسی طریقے لئی چھجون دے ان دے خلاف اسا نے قیادت دی مت پری کیس دخل کیا ہے سید جلال محمود شاہ جڑا پرم من مولوی دے دہشت گرد قرار دے جین شاہ دے جیل میں دے اسا سمجھدا دے سجو اسا نے سمری جی اجتماعی شعور ان کو روکن دی سازش ان کرے اسا چاہندا دے سارے ملک میں اڑے قسم جو اسا کمزور آواز ان کی طاقت بخشی ونی جی سندھ کے اسا جے کی مسلسل سے نائن سا کیتے دی ان کو روکس. Thank you so much.